سلام فنو ارتيفيا بمكتال تركبو كبراتن كبران كما تقول لهم 35 مجابيت فرق معالت فرنسا لالو زيناتات وشتن وصان انه زينا زقرب لكم لو عم تخليك تكاتلنا بخبري ان عدم كدما كم تلمود على استزينا كقدم بريزنت إسياس أفورقي تماليا بساعة دحر قطرين منستر قدات وصاي عمان الزراريبو مبل 48 عامت محرار كتما نافا بخبز بلا معرك تذكروا أب دوباوي كيح بحر ليش دشون مئتي تمهارو ناب تاريخاوي بوتاتات سعودة تكايدوم بريزنت دونالد ترامب قبل عليك بفنزويلا ندادن غازن زعدقه هاجرات توسخي قرص كان مزوسن أتنكيهم كينات يوكرين زمدنا أمريكان أوروبا وحبرتنا بستحت درجة كان زوردو تنتنتي حبيرم مرحتي غرينلاند لوخ أمريكا عبتار سن محدار زلوا دسيت كايدون نجيبون زولا مبصح بتري كونينا أبرز زرزراتو كنسجر بريزنت إسياس أفورقي تماليا بساعة دحر قطرين منستر قدات وصاي عمان بدر بيل حامد البوسعيدي أبا درش دندن تقبلوا أزراريبو أبتا قد أمي منستر بدر أبن بنفع كلتا زمدناتات كمون حبراويا قدسنت أبزرلوهم زباون هقراون قدياتن معبالاتاتن زتكورا ملختي سلطان عمان حيسم بن طارق نبريزنت إسياس أركيبو تاريخاوي متأثر زرلو زمدناتات إيرتران عمانن ممعبال كلتا ربحا زقلقل مخانو استغسى بريزنت إسياس أب زباون هقراون قديات حبراوي مرداتان رأن مهلاو أقداسي كم زخونة قليتو منستر قدات وصاي عمان بدر بن حامد البوسعيدي نيرينا بزهاب وحبرتا مثل بريزنت إسياس زقبرو زتن تاريخاوي متأثر كلتين هاجراتن هزبتاعتن ناس برخ درجان ممعبال كمون نزباوي قدات زملكات رئيتون تمكرن بريزنت إسياس نمسمع زعلم ممارو بمحبر وصيتاوي كم زنبر الرقاقيتو منستر بدر أسعيبو تسأتان رقعتن نايزي زبا بحفشا نقايح بحرن وشمت عارم دما بقاندون محاس أب مونغوز ملكتن هاقرات توزوا ركبات متحببارن حبراوي مدباتن كهلو أقداس مخانو مثل بريزنت إسياس بسافحو كمتمعيت وحبيرو أبتركب منستر قدات وصاي آتو عثمان صالح تاريخيبو نيرو دحنا شدشت أوارح كبابان مرر كناتن 203 مجابت شنجاتي 277 حنسابن نحورون ناس أمس كونت دقمة بصرية تدفرت كتمان نقفا بعشران كتان مجابت عشران حمشتن مبدل 4 شمونتن عامت حارنتا بخبز بلا معرك ذكرى أبتيل على واتساب السلطان منجستن جنبارن مرحدة حيمانوتن عبيت عدن كمون حلفتي هجروان محبراتن بركت زبالة هزبن سرخبو نايزخر مدب أكاريس راح نوزبا نافا أتو محمد علي شالع عبز اسمه عقل على تسخري محرر كتما نافا مدرخ مور الراسن متحلل في طريق سلازو خونت أبي تاريخ مختا ولدات بحابن التذكر مخانا أجنزيبو نسو أسعيبو أب معرنة سنتين استمسرتت حيالا لتدفرن هاجر أب مهنات أب إن ركبلو زلونا مدرخ تفتيرو زلونا سلام هاو بمتنايتي عيسان ترستل مجاويت التسكن من حلافنت كل زيجا نخلو انتناوي هنتات هاجر قرب الناتو كرقاقت أتخاخيرو اتي نايزخر المدب نتعلت بزن سوارق بحلاون تقواول مساندوتات داميقو نيرو أب دوباوي كيح بحري تمهارو ناب تاريخاوي دفعات بورين دحتمن نكلتا معلتات عودتا كايدوم وكر اينا أحمد داني محمد ملكة تبطام زدالو تحسو ميكائيل حادقو كأربوي أب عسب العلشي دي شميتو تمهارو كالاي درجة بيت سمرتي ولدا ولدا مريم بعشران حدن عشران كلتا مقابيت عودت ناب تاريخاو بوتاتا كايدوم اتو عودت حيلتات مكلخال إيرتران سلسة ورارة سرعات ويانا زفشلو لعدتات جنبار بورين دفعات دحتمن زتقال لغينو بحيلتات مكلخال إيرتران استفت أمك إيان جيغننتن زملكت مبري بسوعلو تواهيبوم كولونيل ميكائيل تغلسنبت نعودتنياتات أبزهابو مقلتي اتي بخلو جنبارا استخايد قلع ورارات سلاي زيناتو نمقبات زكايدو خينو
ሓይልታት ምክልኻል ኤርትራ ድማ ናቱ ኣሕሊፉ ንኸይህብ ቅያ ዘርኣየሉ ከም ዝኾነ ብምግላጽ እቲ ገዚፍን ተሃንዳድን ሰራዊት ጸላይ ብተራባሒ ኣበርክቶ ተበጃውነት ተወፋይነትን ልዑል ሃገራውነትን ዝሕላገቱ ረቂቕ ሓይሊ ከም ተመከተን ከም ዝፈሸለን ሓቢሮም ካልኦት ሰውዕሎ ኣብ ዝሃብዎ መብርሂ ጸላይ ነቲ ሓይልታት ምክልኻል ኤርትራ ንጻውዒት ሕብረት ኣፍሪቃ ተቐቢሉ ዝገበሮ ናይ ቦታ ለውጢ መዝሚዙ ዓሰብ ንምሓዝ ብምድርን ሰማይን ሰፊሕ መጥቃዕቲ ከም ዝኸፈተ እንተኾነ ስድሪ እኳ ከይሰጎመ ብሓያል መኸተ ከም ተደምሰሰ ገሊጾም ወራሪ ስርዓት ወያነ ነቲ ኩናት ደው ክብል ዝቐረባ ሃገራዊ ጻውዒት ዕሽሽ ብምባል ከተማ ዓሰብ ንምቁጻር ካብ 3 ክሳብ 12 ሰነ 2000 ኣብ ዘካየዶ መጠነ ሰፊሕ መጥቃዕቲ 4125 ወተሃደራት ሞታትን 7110 ቆስላትን ክኸስር እንከሎ 7 ታንክታት ከም ተቓጸሎ ሰነዳት ይሕብር ተሳተፍቲ ነይሮን ኣብ ዝሃብዎ ሓበሬታ ነቲ ብታሪኽ ዝሰምዖ ዝነበሩ ቦታታትን ፍጻመታትን በአካል ክዕዘብዎን ብሰውዕሎ ክዝንተወሎምን ዓብዪ ረብሓ ከም ዝረኸብሉ ብምግላጽ ተመሳሳሊ ዑደት ብቕጻሊ ክውደብ ኣዘኻኺሮም ኣብ ዞባ ዓንሰባ ልምዓት ራዲና እናሰፍሐ ይመጽእ ከም ዘሎ ኣብ ጨንፈር ሚኒስትሪ ሕርሻ ሓላፊ ኣህዱ ልምዓት ኣሕምልትን ፍረታትን ኣቶ ከሰተ ጎይቶም ሓቢሩ ካብ ላዕለዋይ ማይኮዖ ንኡ ዞባ ኣተክሊዛን ክሳብ ታሕተዋይ ክፋል ንኡ ዞባ ኣስማት ኣብ ዝዝርጋሕ ከባቢታት ቁጽሪ ኣሕምልትን ፍረታትን ዘልምዑ ሓረስቶትን ስፍሓት ዝለምዕ መሬትን እናዓበየ ምምጽኡ ዝሓበረ ኣቶ ከሰተ ብጠቕላላ 13,000 ሄክታር ይለምዕ ከም ዘሎ ኣብሪሁ ምስ ዝሓለፈ ዓመት ምንጽጻር እቶት ኣሕምልቲ ብ300 ፍረታት ድማ ብ600 ዕቤት ከም ተመዝገበ ብምሕባር ኣብ 2025 ተወሳኺ መሬት ናይ ምልማዕ መደብ ከም ዘሎ ገሊጹ ኣሕምልቲ ብብዝሒ ኣብ ንኡ ዞባታት ኣተክሊዛንን ገለብን ፍረታት ድማ ኣብ ንኡ ዞባታት ዒላ ብርዒት ሓመል ማልወን ከረንን ከም ዝዝውተር ጠቒሱ ድማ ሞያዊ ደገፍ እናገበርካ ንመምዕባሉ ከም ስራሕ ብምጥቃስ ሓረስቶት ባህርያዊ ድኹዕን ጸረ ባልዕን ክጥቀሙ ተናብዩ ኣብ ንኡ ዞባ ተሰነይ ምምሕዳር ከባቢ እንጅሓይ ብቕዓት ተምሃሮ ንምብራኽ ኣብ ዝካየድ ዘሎ ጻዕሪ ስታፍነት ወለዲ ክዓዝዝ ርእሰ መምህር መባእታን ማእከላይ ደረጃ ቤት ትምህርቲ ሓደ ወሕግና ኣቶ ሃብታብ ምሕረት ኣብ ጠዊዑ ኣቶ ሃብታብ ኣብ ሓበሬቱ ኣብ መባእታ መስርሕ ምምሃር ብቋንቋታት ትግርኛን ዓረብን ከም ዝካየድን ብድምር 608 ተምሃሮ ከም ዘለውን ኣብ ማእከላይ ደረጃ ከዓ 325 ተምሃሮ ትምህርቶም ይከታተሉ ምህላዎም ገሊጹ ኣብ መባእታታት ተሳታፍነት ደቂ ኣንስትዮ ኣብ ድሓን ደረጃ ከም ዘሎ እንተኾነ ኣብ ማእከላይ ደረጃ እቲ ቁጽሪ እናጎደለ ከም ዝመጽእ ብምሕባር ነዚ ንምምሕያሽ ተራኮምን ምምሕዳራትን ክሕይል ኣተሓሳሲቡ ብቕዓት ትምህርቲ ብተበግሶ ተምሃራይ ጻዕሪ መምህራንን ተሳትፎ ወለድን ከም ዝረጋገጽ ዝሓበረ ኣቶ ሃብታብ ኣብቲ ምምሕዳር ከባቢ ዘሎ ትሑት ተሳታፍነትን ብቕዓትን ንምምሕያሽ ናይ ኩሎም ኣካላት ጻዕሪ ክሕይል ጸዊዑ ኣብ መደብ ዓርዮ ተሳተፉ 52 ደቂ ኣንስትዮ ዝርከብኦም 91 ተምሃሮ ከም ዘለዉ ብምጥቃስ ድማ እቲ መደብ ውጽኢቱ ኣተባባዒ ከም ዝኾነ ሓቢሩ ኣመሓዳሪ ምምሕዳር ከባቢ እንጅሓይ ኣቶ መሐመድ ገይረ እስማዒል ብወገኑ ኣገዳስነት ትምህርቲ ወሳኒ ስለ ዝኾነ ወለዲ ንትምህርቲ ብቐዳምነት ሰሪዖም ክሰርሕሉ ብምዝኽኻር ነቲ መደብ ንምዕዋት ምትሕብባሮም ከም ዝሕይሉ ኣረጋጊጹ كبراتن كبراني قطر زغرب زينا وصاي نمكتالكم دقيمه بخبر عدم ابزينا وصاي كنسكر بريزيدنت امريكا دونالد ترامب مال 24 مغابيت اب لعلي كاب فنزويلا ندادن غازن زعدغا هاجرات توسخي قرص كم زوسن اطنققوم اتسقمتي تكبراوي مس زخاون اتن هاجرات ناب امريكا اب زلكو فريات 25 ميتاويت قرص كوسانيو بريزيدنت ترامب ኣብ ዘርግሖ ጽሑፍ ንቬኔዙዌላ ተጻዋዒት ክብል ድሕሪ ምጥቃስ ካብታ ሃገር ነዳዲ ዝገዝኣ ሃገራት ካብ ዝመጽእ 2 ሚያዝያ ጀሚረን ተወሳኺ ቀረጽ ክኸፍላ ክግደዳ ምዃነን ገሊጹ እቲ ስጉምቲ ንቬኔዙዌላ ጥራይ ዘይኮነ ነታ ቀንዲ ቁጠባዊ መወዳድርቲ ኣሜሪካን ዝዓበየ ተጠቃሚት ፍርያት ጸዓት ቬኔዙዌላን ዝኾነት ቻይና ንምህሳይ ዝዓለመ ከም ዝመስል ምስ ጉዳይ ቅርበት ዘለዎም ወገናት ይሕብሩ اسبانيا هندي روسيا سنغافورن فيتنامن ون كابتن كاب فنزويلا ندادي شمتا هاجراتين امريكا كيترفت كاب فنزويلا ندادي كمتجزء زحبرو صبصبات اب ورحه طري 2025 كابتا هاجر 8.6 مليون برميل ندادي كمزاتوت يتقصو اب 2022 استولع كوينات يوكرين اب مونغو امريكان اوروب او حبرتن صنحت بوزمدنا نفس تحت درجه كمزوردو تنتنتي حبيروم اب يونيفرسيتي روما بروفيسور بوليتيكاوي ساينس زوخانن سيرجيو فاربيني مع كان زينا فشن هو
ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣብ ዝቀረበ እዋን ብመንጎኝነት ኣሜሪካ ዝካየድ ዘሎ ዝርርብ ሰላም ነቲ ኣብ መንጎ ኣሜሪካን ኤውሮጳን ሕብረትን እናዓበየ ዝካየድ ዘሎ ፍልሊ ከም ዘጉልሖ ብምጥቃስ እዚ ተርእዮ ንመዋቕራዊ ድኽመት ኤውሮጳዊ ሕብረት ዘቃልዕ ምዃኑ ገሊጹ። ኣብ ዩኒቨርሲቲ እስጳኛ ተንታኒ ግጭታትን ኣህጉራዊ ጸጥታን ፕሮፌሰር ሳልቫዶር ሳንቼዝ ኣብ ዝዘርግሖ ጽሑፍ ድማ ኤውሮጳ ኣብቲ ዝርርብ ዘይምስትታፋ ንኣሜሪካ ክሳብ ክንደይ ትሑት ኣገዳስነት ከም ዘለዋ ዘርኢ እዩ ኢሉ። ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ዳግማይ ናብ ስልጣን ካብ ዝመጽእ ንድሓር ኤውሮጳዊ ሕብረት ዓለማዊ ጸጥታ ኣብ ክንዘደልድል ንረብሓታት ኣሜሪካ ንምድኻም ዝቆመ ትካል እዩ ክብል ብተደጋጋሚ ክገልጽ ጸኒሑ። ብዘይካዚ ፕሬዚደንት ትራምፕ ኣብ ልዕሊ እታዊ ፍርያት ኤውሮጳዊ ሕብረት ተወሳኺ ቀረጽ ድሕሪ ምውሳኑ ንግዳዊ ዝምድና ክልቲኦም ወገናት ብኣሉታ ተጸልዩ ከም ዘሎ ይፍለጥ። መራሕቲ ግሪንላንድ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ነሴት ክቆጻጸራ ከም ዝደልዩ ብተደጋጋሚ ኣብ ዝገልጸሉ ዘሎ እዋን ላዕለዋይ ልኡኽ ኣሜሪካ ኣብታ ርእሰ ምሕዳር ዘለዋ ደሴት ከካይዶ መዲቡ ንዘሎ ምብጻሕ ብትሪ ኮኒኖም። ቀዳማይ ሚኒስተር ግሪንላንድ ሙተ ኤገደ 24 መጋቢት ኣብ ዝሃቦ መግለጺ ልኡኽ ኣሜሪካ ናብ ወታደራዊ ማዓስከር ኣሜሪካ ንምብጻሕ ንዝሓንጥጹ መደብ ተኽታኺ ክብል ብምጥቃስ ብመንግስቲ ደረጃ ምስቲ ልኡኽ ርክብ ከም ዘየካየድ ገሊጹ። ብዘይካዚ እቲ ዑደት ኣካል ናይቲ ኣሜሪካ ነታ ደሴት ንምጽምባር እትገብሮ ዝዓበየ ፖለቲካዊ ፀወታ ከም ዝኾነን ንህዝቢ ግሪንላንድ ኣኽብሮት ከም ዘይብላ ዘርኢ ምዃኑን ኣነጺሩ። ቀዳማይ ሚኒስተር ዴንማርክ ሜት ፍሬደሪክሰን ብወገና ሃገራ ምስ ኣሜሪካ ክትተሓባበር ትደሊ እኳ እንተኾነት ንሉዓላውነት ዝገስ ምስ ዝኸውን ግና ተቐባልነት ከም ዘይብሉ ኣነጺራ። እቲ ካብ 27 መጋቢት ካብ 29 መጋቢት ክካየድ ተመዲቡ ዘሎ ዑደት ልኡኽ ኣሜሪካ ብበዓልቲ ቤት ምክትል ፕሬዚደንት ጄዲ ቫንስ ዝምራሕ ኮይኑ ኣማኻሪ ሃገራዊ ድሕነት ማይክ ዋልትዝን ጸሓፊ ሰዓት ክሪስ ራይትን ዝሓቆፈ እዩ። ፕሬዚደንት ትራምፕ 24 መጋቢት ድሕሪ ዝተኻየደ ኣኼባ ካቢነ ሚኒስትራት ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ መግለጺ ነታ ርእሰ ምሕዳር ዘለዋ ኣካል ዴንማርክ ዝኾነት ደሴት ግሪንላንድ ክዕድጋን ክቆጻጸራን ከም ዝደልዩ ደጊሙ ኣረጋጊጹ። መንግስቲ ዴንማርክ ርእሰ ምሕዳር ግሪንላንድ ንመሸጣ ከም ዘይተቐርብን ወናታታ ነበርታ ከም ዝኾኑን ይግለጽ ጸኒሑ። መንግስቲ ኢራን ንኒክሌሳዊ መደባቱ ብዝምልከት ምስ ኣሜሪካ ዘይቀጥታዊ ዝርርብ ከካይድ ኢሉ ከም ዘሎ 24 መጋቢት ገሊጹ። ሚኒስትር ጉዳያት ወጻኢ ዓባስ ዓራቅጂ ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ መግለጺ ዘይቀጥታዊ ዝርርብ ንምክያድ እቲ መገዲ ክፈትዩ ብምባል ኣሜሪካ ኣብ ልዕሊ ሃገሩ ተኸተሎ ዘላ ፖሊሲ ክሳብ ዘይቀየረት ግን ክትግበር ከም ዘይክእል ሓቢሩ። ሚኒስትር ዓባስ ዓራቅጂ ብተወሳኺ መንግስቲ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢራን ዝገብሮ ዘሎ ጸቕጢ ነቒፉ። ፕሬዚደንት ትራምፕ ብ7 መጋቢት ናብ ሃይማኖታዊ መራሒ ኢራን ኣያቶላህ አሊ ኻመኒ ኣብ ዝለኣኾ ደብዳቤ ኢራን ኣብ ዝቐልጠፈ ኒክሌሳዊ ዝርርብ ክተካይድ ልውቲ ምስ ዘይትኸውን ወታደራዊ ስጉምቲ ክወሰድ ከም ዝኽእል እዩ ኣጠንቂቑ። ሃገራት ምዕራብ ብሓፈሻ ኣሜሪካ ድማ ብፍላይ ኢራን ኒክሌሳዊ ኣጽዋር ተማዕብል ከም ዘላ ብምውቃስ ኣብ ልዕሊኣ ተደጋጋሚ እገዳታት ከጽድቓ ምጽንሐን ይዝከር። ኣሜሪካ ካብቲ ኣብ 2015 ዝተበጽሐ ኒክሌሳዊ መደባት ኢራን ዝምልከት ኣህጉራዊ ስምምዕ ድሕሪ ምውጽኣ ዲፕሎማስያውን ወታደራውን ምፍሕፋሕ ክልቲአን ሃገራት ዓሪጎ ምህላዊ ዝሕበር። ጸጥታዊ ኩነታት ሃገሩ እናቆልቆለ ይመጽእ ከም ዘሎ ማዕከናት ዜና ምዕራብ ዝውሃብ ዘሎ መግለጺታት ሓቅነት ከም ዘይብሉ መንግስቲ ቡርኪና ፋሶ ሓቢሩ። እቲ መግለጺታት ሃገራት ምዕራብ ብቐንዱ ድማ ፈረንሳ ናይ ምስፍሕፋሕ ኣጀንዳ ድሕሪ ምኽላፉ ዝተኣልመ ናይ ሓሶት ክዘመተ ምዃኑ መንግስቲ ቡርኪና ፋሶ ኣረዲኡ። ማዕከናት ዜና ምዕራብ ንጉዳይ ጸጥታ ዞባ ምዕራብ ኣፍሪቃ ብዝምልከት ሓቅነት ዘይብሉ ወረ ክዝርግሓ ናይ ፈልማ ከም ዘይኮነ ጸብጻባት የረድኡ። ቡርኪና ፋሶ፣ ማሊ፣ ኒጀርን ጽልዋ ሃገራት ምዕራብ ብሓፈሻ ናይ ፈረንሳ ከዓ ብፍላይ ንምውጋድ ምስቲ ሃገር ንጸንሐን ጸጥታውን ወታደራውን ዝምድናታት ብምፍታሕ ንሰራዊታ ካብ መሬተን ከም ዘውፅኦ ዝፍለጥ እዩ። እቲ ስጉምቲ ዘቆጥዓ ፈረንሳ ጸጥታ ናይቲ ዞባ ብዘይግዳማዊ ደገፍ ውሕስ ከም ዘይከውን ክትሕበር ጸኒሓላ። እንተኾነ ግና ህላወ ሰራዊት ፈረንሳ ጠቂ ጸጥታዊ ጸገማት ምዃኑ ዝጠቐሳ ሃገራት ዞባ ሳሕል ናይ ምዕራብ ኣፍሪቃ ጸጥታ ንምውሓስ ሓበራዊ ሓይሊ ካብ ዘቆማን እወታዊ ውጽኢት ካብ ዝረኸባሉን ክገልጻ ጸኒሐን ኣለዋ። ሃገራዊ ዕዳ ፈረንሳ ልዕሊ 3 ትሪልዮን ዩሮ ከም ዝበጽሕ ስታቲስቲካዊ ጸብጻባት እታ ሃገር ሓቢሮም።
اتهاز لعلى 110 مئتاويت ناي جملة هاجراوي اتوات فرنسا بمخانو أبي قطبات هاجر كبير زقطي فتر كمزلو كيلاتات ناي تعودي قادسو اتهاجراوي عدا أبز حلفة شمونت أورح تراي بأسات 8 بليون يورو كمزوسخة تفليتو منقسي فرنسا نتي بنهاري زوسخ زلو عدا نمكتا سقمتي كوسدكوا انت تسنحة زاقيت أبايتا زمتسألو تقنا يلل فرنسا وتدراوي أعمال مدفع تسلع عزلا جزيف باجت نتهاجراوي عدا ماليسو كبلو كمزخلي أمات كابز حلفة كهرباء عامتات قطبا عبيت هاجرات أوروبان أمريكان إن قلقلة كمت بصنحو يفلت أبز أوانزي فدرالاوي عدا أمريكا 19 تريليون دولار بتصيحو كامل زلو تبصابات يتعصم أستاتيس عامي تاويت كابات وارو بوشتاوي عقمو هاجروز فريق مخانو حلوة سورة إيران قليتو إذا هذا إندستري مفرع أسوار إيران بتصيحوان زلو الدرجة معبالة زلت سر مخانيو حلوة سورة هاجر زحبر إيران بفلاي آب مفرع ميسايلاتن سر ميسايلاتن كمون سب ألبو نفرتي إواتاوي قسكاس تمزقب كمزلة زتقاسو سمزت هاجر ممعبالة أسوار بعينة متأنن تصفحو مخانا أرديوم هيمونتاوي مراحي إيران آيات الله علي خامني هاجرو لو نتان محاس أبزلات مكلخال جزيف باجت سلعات انقصاص كمزلا أبز حلفة قربا معلتات حبيريو إسرائيل أبزوبا ما كلاي مبرأ تكايدو زلا وتدراوي سرحيتات إيران كمت أزخل سقات نممكات وتدراوي عقماك تدلدل كمز دفافا كتقلت أني حلام زتاني تزوبا إسرائيل كاب موداتا عيسرا سلستن أبوش متقاضى سرحيت حرم جمارة زخف أنفت كمز حزة نايك أربعة عزبتي يتقصو كاب موداتا عيسرا 4 كساب زحلف ورح لكاتيت أب شوعات هاجرات أفريقيا بستخايدة أقراوي سرحيتات لعد 300 جبنياتات متقعتي سايبر كمتتحزو تقاليتو بتي أب نيجيريا ريبابليك دوب أفريقيا زامبيا رواندا ايفوري كوست توغون بنينن زتخايدة سرحيتات لاتمت قاعت زغلغلال على شحن شمون تنبيتن الكترونيكاوي مسارحيتات أب تحت قوتتصر كمزوا علاون صبصابات هقراوي بوليس حبيرم اتم جبنياتات أب زمتا بانكتاتن سرسرا ولقاوي حبريتان توافيرم كمتصانحي وزتقاس أتي سرحيتات أب كلوت هاجرات ككايد مخاروز تقاسة هقراوي بوليس حزبي أب مدان جبنياتات كتحبابر تصويعلا متقعتي سايبر كابك أندي تأتاوي سقات عالمنا إن خونه يمتزق كمزلو صابات يردو كربانم زينا كرمي الزامنة أرستاتو كرق ملكم بريزيدنت إيساياس أفورقي تمالي أسعة التحرقات لين منستر قدرات وزعي عمان الزراريبو ببل 48 سنة عامت من حرار كتما نافا بخبز بنا معرك تذكيرو أبدو واقع بحر الأشل الشرميتي تمهارو ناب تاريخاوي بوتاتات سعودة تاكايدو بريزيدنت دونالد ترامب أبد علي كاب فنزويلا ندادن غازن زعدق هاجرات توسخي قرص كان زوسن أطنقيرو كنات يوكرين زمدنا أمريكان يوروب أو حبرات النفس تحت الدرجة كم زوردو تنتنتي حبيرام مرحتي غرينلاند لوخ أمريكا عبتار سن محدار زلوا دتيت كايدون نجيبو نزولو مبصح بتري كونينو نمكتر كريمسكر وسترف مدبات ال تي في كحرقكم بوغنيغن بروح معلتي